جي ها دوستو ڳوٺ پڪا چانگ کان ڪاشف علي خاصخيلي صاحب جو خوبصورت انتخاب موسيٰ ڪپري جو نظم نيٺ رولي ڇڏي دل ٽوڙي ڇڏي بي وفا ٿي وئين ڇو خفا ٿي وئين ڇو مڳي وئين ڪري ائين ٺڳي وئين ڪري خواب روڙي ڇڏي دل ٽوڙي ڇڏي ڪين مڃان مان ڀلا تون جدا ٿي وئين ڪين مڃان مان ڀلا منهن موڙي ڇڏيئي روح رولي ڇڏيئي ڇو رٺو آ پرين ڪنهن چئي تي لڳي بي گناھ تون سڄڻ ڇو ٽٽو آ پرين تو ڪري ئي مٺا مون به جاني سٺا لوڪ وارن جي واتان به مهڻا مليا کوڙ طعنا مليا ڳوٺ وارا کليا مون تي سارا کليا ڏک مون کي ٿيو تو ائين ڇو ڪيو. تو ڏسندي ئي منهن مون کان موڙي ڇڏيو، نيڻ منهنجا رنا، روح منهنجو ڀنو، تو دغائن جا کوڙ تير مون کي هنيا، حال اڌ ۾ مٺا، تو هٿ ڇو ڪڍيا. قسم تنهنجو سڄڻ، مان رلي ويس صفا، تون ته دل سان ڀلائي مون کي اهو ئي ڇڏيو، تو رلائي ڇڏيو، تو رلائي ڇڏيو. سائين وڏي مهرباني ڳوٺ پڪا چانگ کان اسان جو مائٽ مٺڙو پيارو دوست ڪاشف خاصخيلي صاحب جو خوبصورت انتخاب. سائين وڏي مهرباني ڀاء ڪاشف علي خاصخيلي صاحب.